20 ميلي سو مرتبو هلقك سوكر شوي هلقك سو مرتبو سوكر بشي ينك قوات بات هلقك سوكر اليوم قولك اولا ليالو وحن لاي حيو وشيخ خاس دورنو والله بالله ساعد النور يهب إلهي نكا أجر بوقرا والواني سوى شيخ باركور كيس واحد دباتك ودعي يسيد نكا لو بهدلي يسيد لو دباتيه يسيد لو قال حكا حن ويدا او سكرا ديسا او اكتهي او انتو تيغر آد قوشتي انو اتيغرين وحكا حن مجرد بالحقيقة تروت مركع فوضى ما فاهم يصير هدي محاك ولا داي وحل كرباشي وحل كاودين أيوة ودد باجر حورهني أو دن دع أي باجر والقربها حكا مسجع مكاني أنا إيا إصوت المي مسجع حكا أي كاني مية حبيبي حبيبي مسجع المي ودتكي دتك اللاي دتكي دتك الدومي حقيقة دروتا داك هذا الله أيان نول غير كود قور يورب فديان بالله عليكم ماذا ريال هاقا وين لغا هلو هيك مالتا عبد الكريم هذا شر مو هاللي كرينا ما هاللي كرينا صدح سنو قسنس جيد بجت كدولة ده هاي شدو دوني كي يلي عدو دوني وحسيني عدو دوني وحديدي كعدت هاد شاك يلا بدا قعمود بو قلي حوله هيني قفك ها اوكلا اللي اريدا واكين اياس مسد الوالي بري طولي هدين لك هاو يديو والليد لك اكسارو ماشا ول إريو مو هاللي كرينا سكدة الله بلقى عمودي وخد حتى عيب أسوي ياس مستوى الحولين وها وهاشتود وها قيد وهاشتا لكن ون العلماء طوحن أسكا جبير كوي لكو خلدمي ومركي دبنا روتا أشياء وركو لغن المشاقين كريو والله ورقت بي وقرين ساكي ركر هيبل هيبل أوكر ولو سوچ وابي ولغي دي وار انغو سيدا بان و اركينا ودنكا ان لوو مامولي كرايو مسوقا يا بينتا يا عاداديسكا يا قبيالا دابان و اركينا ان في عته هداد محسمي كريسين و حسميه مركا ابي بشير يا ركله يا ركك رحمات اورسدين دي ديمي ترايس و خي كدعي نيكي سياسه بريغا كو جيري اون با غرناي و خي كدعي ماشي مركز ولا ليه رحوان هدي حتى قفقة واسكن نورمال با مر يلا با صدح با كاولي با قفقة لكن هكذا قد واحد كونت دياي واحد دبيعية و افري دي ومالو والبا وحتى ولي با قفقة و غير يسل و هو يدي دمانتي و هو يدي انت اوتي كرن الله وني اركي لايف ورمضا يسوي ذا قلن سيد عيالك هو الميني عبد الحمد شهر اتق الله إلهك عبد صدر وان إله إلهك عبد صدر وين قفك مربع الله كهو ديا الله بالله كهو ديا صدح باب الله كهو ديا هذا ربنا يتو قيري لك بحيون واسك اللوجيك مركز المدنيا يا واحد دولد انا قعدت مكلين شاو والله مكلين كيري الدقية حكرا كويش دركتيرا دي يا رايش لاي باردوكم قولي كودي يبسلي
war haddii wax la kaawdeenayo oo wax la karbaashayo, war niman baa wixii niid oo dhan daadajiyey. War Tommy, Tommy baa xakan fadhiya, yaa lagu iloobay Tommy? War waa kan Yaasiin Cawl, 4.1 milyaar oo faranka Jibuuti, ummadii reer Jibuuti ka dhacay. Waani maalinta dhowti iniga sheekeyni. War kaa oo kalaa laga hadlaa. War odaygii abtiga iyo waraabo koryaa lasoo sheegaya, raggii diblomaasiyii iyo maxaan ku rahdaa Kenya yaaban yihiin baba, safaaraddii Jibuuti ee Kenya waa laga yaaban yahayba. Wuxuu u dhalinyar u soo meel hay u adeer waha oo dhan buu wada kaxiyay oo weliba diblomaat ka wada dhigay ayo bil dadkaa ma qoraan baa lagu leeyahay wasaaraddii dhanada arrimaha dibadda ee maxaanku u dhahaa Kenya yaaban nimankan diblomaatkii waxba qori karin waxba akhri karin waa maxay war waxaa dalkeenna iyo magaceenna sumcaddeenna bahdilayo khalaal laga hadlaa war ragga xoolahii ummadda xaraashaday baa laga hadlaa war dhagar qabayaasha nool ilaa maanta nool ee wax dhacaya ayaa laga hadlaa. War wihiib oo kalaa laga hadlaa Fuad Yuusuf Cali. Sidaa u dulmay. Haddii la rabo wax laga hadlo caawo oo dhan ma soo koobi karin. Laakiin qof kula mucaarida mabda aad aaminsan tahay aaminsan waad isku dhici kartaa. Bida aadan baa tii. Laakiin mar iyo labaad dee yaad yar kaa wadeen qofka ama saddexba ka dhigaba dee saddex jeerinta kii kasee badan tahay mar haddaad ka hadashid ay kugu filnaan weydo uun guri kaa qabto dee laba jeer mar labaad ku yar darsado laakiin aad kaa noqoto caado qof weliba gacanta waxba ku hayn xoolihi ummadda gacanta gelin halgamaya Soomaali oo dhan ay dhegaysato ay ka haybayso maal walba bahdil maal walba kaawade maal walba dacaskiisa la wareeg war damiir maaha taas wallaahi billaahi damiir baa waxaa fahmaynina maaha cabdi cabdikariim aada sharci cid hadal haysay ma jirto iskeeda cid hadal haysay idaacaddii halkan ee la dhan ee president la assembleygu lahaa ayaa laga dhex amaanaya waa ninkii labada gacmood geliyay haq ummadda geliyay bala socdina hadda bal garaadka eega magarayaalo waa inuu wada salaamayaa inta kalena baaq baan dirayaa waxaan dirayaa waxaan laadlay wax weyaan mucaarta dhammaan mucaarta waxay doonan akliyiin ina isku yimaadaan oo sheeko waxaan wax sii shaqaynaya maaha waa sidii 2013 oo mucaaridka isku yimaadaan haddii guul la doonayo waxaana la iska dulqaado haddii kale sidaa la loo jahwareeriyo xasan sheer baan la hadlayaa fariintaana isagu socotaa war haddaad mucaarad tahay kaale mucaaradka wax la qaybso idaacadda london fadhidaayo ee erbebeda kale xigsiisanaysa ee cabdikariim aadan sheer maalintii la yidhi smso specialka soo gashay ee ilaa hadda war garaad ku dabadar war haddaad mucaarad tahay mucaaradkaana wax la qabso
المادري يا حويان والمعارض والناس ويمد ويمد وتهوى يا ورشاك الدلكي وصل الصوت دماتي والدلكي نيد دنا تومي بحكومة اسمع المجرم تومي بدلكي نيد دنا هشتا شيخ أنا واحد الله يخليك تمام شيخ ولي يقول وذي من نقول جبوت حتى انتو جوغا يو كشاقينينا ولي يقول وذي من نقول الله صاهره عبد الرحمن بشير او قول وذينا يا واذا عد التاجر صاهر والمعارض كان الله الله يا نظيف اسهلكي والوالد اللي قلت حسنا بيك والوالد اللي قلت حسنا يا بروف في السنة إذا حتى هلا دان أنت ريك يا مالتي لا تابت عبد الكريم هذا الشاب ما حال نجق لي عبد الكريم هذا الشاب وزير كبت تكوها الله ماذا قعبوا تبقى لي حراه يجي صدح صنعوني يا عبد الله عبد الكريم هذا الشاب هاي بلقراتك أقبل دم محاد كنت دي ديسين بريطاري جامع اللي قيليو ياخذ راحي هدي استدانا المحاد كورا هذا يقول جامع النقضة من نظيفة إنو النقضة محاد كنت دي ديسين بريطاري ياش بس دوالين ومن نظيفة النقضة محاد كنت دي ديسين ودتك حواليه نفرها قلي ايا اميشون ياش بس يالا لوصو شدني بالقرات كاو ايه وحاي موحشة قينا يا وارتيران كمعارمة أنا خليقها وردتك وحي أباها يهين نعم اللي ترايسك وحي أو دعو أوكالي إيدتك أباهين كرام آيه أنا وردتك معارمة مالاها أنت بكسوه قلي سلاة رحب كان يشاري قولوا وذين يسي الله دن كسو دوين يسي مصيبة أنك بيارك قوي اسمح لهم وحي أنا مقرني والمعارمة أثر كان الله عليها حسن الشيار إيكا سنانو قويس قابلنا وار تلتك جبتو نعا تابر أغحي لما برخت قد محلقة شيء لما برخت قد النظيف وين عبد لما برخت قد هل كل كيلة هي وسم يبقى يسقى أو معلن أو واحد قرني اللي يصير ده تاجا أنت هنا ركناسون عم ببوس فات كيوس يروح حاجة دبل كري أنت دنيار ده سكيره وبعدي يو جات يو تراجع يو وحى يو فسق كو بعدي عن قرني عبد لما عبد لما برخت قد نلش يسابع هل كل كسر ما يسببه منزعت المدر قولك واحد لين حسن شير والأيام لدى قطع ما يسعى إذا عدى أد مقليس أكيس إن بريزون دي الأصابلية يا عبد الكريم أهل شير رجي حولها الدك فراه الدنيا لو قد دور ما تميو اللو قد أمان يو بحيك ليه بريزون دي الأصابلية ياس مسدوالي على عدنان عبد الكريم أهل شير قد راحين جامع اللي قيلي إسماعيل عمر محي كل يهي محي كل دويه ناتك محي كل دويه نجح هذا ما يفهم إيش نحكي هلا يوم وأنا سأفهمه وليالي محي كل دويه نجح ناتك هل كان كشال يسوق على الله وار ما قال لا إله إلا الله dadkii shalay gul weeyay min shalay gul wadaha oo haram aha weerbibada wax ka qaadanay yaad ma ta ka sugeysan daacad inuu noqdo no wali ma noqon daacad imaada bal weel amim al murad wax la yahay والله بدل نين تلس كي تموت ما تأذ كأمن عليه نو ورمضي سكانه والله بدل نين كاس كرنيا وما بحر محاكل هذا إلى البقاع يدش
ومباحنا هنا بسات والله بلاني نو والله بالله لبدينا ما هنا حاول ما تقاقش رب العالمين الشيء وحان كلا يسكن لبدينا نو لآتين حاول ما جرتو ما تقاقش وحان حاجة كسلام يا عينا بخ سلام يا حاجة عينا واني سؤال كبير بالحقيقة ترطى داشر والله بالله واني سؤال كبير بري هي ستة نكاي مرة برف بوتشو ومدهرابي بيلتي مرة كمبيوتر بوسا أدول فردي وشقيني ولا عينا وحان كلو حاجة سلام يا أحمد بوس ما نبين دي ولا لحظة سنة قبوتك وحنا وردتك سؤال كبير وردتك ميلي سعوتي من ماذا ريال ورحسن شير او ورديك اسمه قبو بين والله مشهد. ور اذا عدن كدمو نيو معارض باتهاي ور كهالي معارض كا وحلق هاي بصر نيو ورسكري يا سوكري مسيكي ميل والبتانية نالي لاولا وما أخو سلام سكرين الله الماذا يعني الحبين حاسة شهرنا إتهام الله والمعارض دماتينا واحد الله والله يسوق قالي والله سيدي ديم تنسي الله بدا أني نواني الله الله يفرين تقدر وحاك لأ إيقدا ساسة شل السوق دادكي شل يقول وذين يقدا وركوك آه ناكه الله تيران كتبوتو أنا قريقان معارض كتبوتو أنا قريقان ما حد كسوغ يسيني لغو واجا سكري ما حد كسوغ يسيني لغو إذا عد إربي بيدي أوكال هيلي نسا بريزون دي لاسون بليجي أوتموهي سا يعني بغريب آنشا ورقي حولهين قاعد سأقلي لغو إسماعيل إسلاتنا مفاد ولكن ورم كونتراكي وكيف يحركت ايا ان اوسي يعدنا لو مر مرنا يا عبد الكريم هذا الشهر دمع وار نوع عيالك بيالد نين لو عيارتك ماها نين ماهي ما لا نين مرور عبد الكريم هذا الشهر سفاح مر وقال من لو عيارتك لكن دباتها جبت ماشي دباتها جبت وين وحنا امضوا قعناها قد عبد الكريم هذا الشهر ده وتاس كل شغله لكن ما تسيد حمد حمد عبد الله الشغل نظيف حاكم بحلها مدح انه سهران لها عثمان ادريسي سي اوكل عبد الله حاكم بحلها مدح انه سهران لها لبنن اوكل يا تاجر واحد وزيرا وقع حولها الدولده قعدت قلي من هو عثمان ادريس وانا وزير يا انجل عثمان ادريس فرح مسير ترانسفورك ايوه حامد بهجري لبنان انه اوكل يا تاجر لماذا لا يمكن ان يكون هناك جيل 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 سببت الله قادم ماشي سابع نوتاقنا وزارة قادمتك أرن كيات الله قادم ماشي ماشي والله عكتي سنايا عايز نات الله صلى الله شايت اللي عكين أما هي مرا ورابا كوري أبتقي با وزيرك بجيقها وفي صادر كم تابل بصادر العكتو الحقيقة كي من نسي وحكي من نسي هايد لورني يفون دونتر تيه روتيه لورني يو فريه روتيه باو